جی ناظرین، السلام علیکم۔ امید کرنے تمام دوست احباب خیریت نال ہوسو۔ اڄ ساݙے نال موجود ہن ساݙی آل پاکستان ربڑی گوڑی والی بال دے ہک ٻہوں ہی مشہور اور ٻہوں ہی اچھے لیجنڈز پلیئر، جنہیں دا ناں استاد الفت عباس ہے، جیڑھے کہ کوٹ سلطان نال تعلق رکھیندن۔ اور میں ذاتی طور تے وی میں خود انہاں the fan ہاں، اور اے آل پاکستان دے والی بال دے بیک they ہک ٻہوں ہی زبردست پلیئر ہن۔ اڄ اساں استاد صاحبان کنے ایں والی بال دے حوالے نال کجھ چند ڳالھیں پچھسوں انہیں کنے اور انہیں the interview کریسوں کہ انہیں اے والی بال کݙݨ شروع کیتی، تے نال نال اے کہ انہیں دے استاد کون ہن، یا اے کہ اڄ کل انہیں کوں کیڑھے پلیئر اچھے لڳدن تے نویں پلیئر کوں کیا ہئی انہیں کوں نصیحت کرݨ چاہسن۔ جی استاد صاحب، تہاݙا ٹائم ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ استاد صاحب، ساݙے ناظرین کوں سب توں پہلے ایں سوال دا جواب ݙیو کہ تساں اے ربڑی گوڑی والی بال کݙݨ شروع کیتی ہے، کیڑھے سن وچ؟ اے سئیں میں 98 دے وچ، 1998 وچ۔ اچھا، اچھا۔ جی، شروع کیتی ہے۔ ٹھیک ہے۔ اچھا استاد صاحب، اے ݙسو کہ دنیا دے وچ کوئی وی فیلڈ ہووے، کوئی وی کم ہووے، کوئی وی میدان ہووے، اوندے وچ بندے دا کوئی نہ کوئی استاد ہوندے۔ تاں ایں والی بال دے وچ تہاݙا ہی کوئی استاد ہئی پیا جئیں تہاکوں سکھایا ہووے، جیندی وجہ کہ تساں ماشاءاللہ تہاݙا ہک والی بال دے وچ ٻہوں وݙا ناں رہ ڳئے؟ جی ہاں، جی ہاں سئیں، ہے۔ استاد اکبر قاری صاحب ہن۔ اچھا سر۔ کوٹ سلطان دے ہن۔ انہیں پہلے رہائش تونسے شریف دی ہے۔ اچھا، تونسے دے ہن۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ اچھا استاد جی، تہاݙی زندگی دا کوئی ایسا میچ یادگار جیڑھا کہ، ویسے تاں تہاݙے لیجنڈ دی وے، تہاݙے سارے ہی میچ یادگار ہن، تہاݙا ایسا اچھا میچ جیڑھا کہ تہاکوں خود وی اچھا لڳا ہووے کہ میں ایں میچ which ٻہوں محنت کیتی ہے اور اساں میچ کھیݙے ہاسے؟ او تونسے شریف وچ تھیا سئیں، ݙینہہ تھی ڳیا جتھاں۔ اچھا، ݙینہہ تھی ڳیا۔ جی۔ اچھا استاد صاحب، جے آئے ہݨ ڈی جی خان دے وچ استاد یونس سپاہیانی، جیڑھے کہ او وی خود پراݨے پلیئر ہن، جی۔ انہیں تہاݙے واسطے ہک ٻہوں وݙا اہتمام کیتے کہ جتنے ہی آل پاکستان کھیݙݨ والے پراݨے لیجنڈز پلیئر ہن، کیونکہ ساݙی جیڑھی نوجوان نسل ہے، او تہاݙے ناں کنے وی کائنی واقف، کیونکہ تہاݙے ویلے سوشل میڈیا اور موبائل کائنی ہئی۔ جی۔ حالانکہ یقینی طور تے تساں ہی اصل ایں گوڑی دی بنیاد رکھݨ والے لوگ ہیوے، تاں انہیں دے تساں ایں اقدام کوں کیویں ݙیکھسو کہ او تہاکوں تمام دوستیں کوں اکٹھا کیتی پئن؟ اے بڑی خوشی تھئی، اسی انہیں محنت کیتی ہے۔ ٹھیک ہے۔ سینئر پلیئر سارے اکٹھے تھئے ہن۔ اچھا۔ مشکل وقت وچ انہیں ٹائم کڈھے۔ ٹھیک ہے سر۔ بہت خوشی تھئی اسی۔ اچھا۔ اچھا، تے تساں اے استاد جی اے ݙساؤ کہ اڄ کل دے جیڑھے پلیئرز کھیݙدے پئن آل پاکستان دے، صرف اے ݙو ہی ٹیماں یا ݙو ہی کلب کھیݙدے پئن، ہک کاشی تونسہ کلب، ہک طارق جلبانی کلب۔ تہاݙے دور دے وچ وی ایہے چند ہک ادھ کلب ہوندا یا ٻہوں سارے کلب ہوندے ہن؟ سارے جے اساں کھیݙدے ہاسے، اوں چار ٹیماں ہن سئیں۔ اچھا۔ جی ہاں۔ تے تساں کیڑھے کلب وچ کھیݙدے ہاوے آپ؟ القادریہ وچ۔ القادریہ وچ۔ جی۔ اچھا، تہاکوں اڄ دے پلیئریں دے وچوں کیڑھا پلیئر اچھا لڳدے آل پاکستان دے وچوں؟ جیویں اڄ کل تھیندے پئے؟ جی جی، اڄ کل دے وچ۔ طارق خان۔ طارق خان چنڳا لڳدے۔ تے تساں استاد جی، جیڑھے ساݙے کجھ جیڑھے شوقین حضرات ہن، انہیں کوں ایں چیز دا گلہ ہوندے کہ میچ ٻہوں ہی لیٹ شروع کریندن اڄ کل۔ تاں تساں سینئر ہووݨ دے ناطے، پراݨے استاد پلیئر ہووݨ دے ناطے، اڄ کل دے جیڑھے موجودہ پلیئرز ہن، انہیں کوں کیا آکھݨ چاہسو، کیا پیغام ݙیسو کہ او میچ دے حوالے نال، کہ ٹائمنگ دے حوالے نال او کیا کرن؟ ٹائم تے مقصد اے ہے کہ اسیں وقتی شروع کر ݙیون۔ ٹھیک ہے سر۔ بھیڑن لڑن نہ، فکسنگ نہ رکھن۔ ساݙے دور وچ فکسنگ کائنی ہوندی۔ ٹھیک ہے سر۔ تاں واسطے اے میچ اڳاں گیماں تھیندیاں نہیں پیاں، نویں لڑکے آندے نہیں پئے، اے تاں ݙو ٻائی ٹیماں بچیاں ودن۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے جیڑھے اساں ݙیہدے پئے ہیں کہ کافی عرصہ کنے اے ہے کہ اپݨا جیڑھے جتنے ہی پلیئرز کھیݙدے آندن، اساں ݙیہدے پئے کوئی نواں چہرہ والی بال وچ کائنی آندا پیا۔ تاں طارق جلبانی کوں یا انہیں پلیئریں کوں تساں کیا پیغام ݙیسو، کوئی نویں چہرے کوں اڳوں آوݨ واسطے او کیا کرن؟ اے بھائی جان، نویں لڑکیاں کوں چانس ایں ڳالھ نہیں ݙیندے، پیسے کٹھے کیتی پئن نا۔ ٹھیک ہے۔ تاں انہیں کوں کیا تساں آکھݨ چاہسو، کیا کرن؟ اے اپیل کریسوں بھئی نویں لڑکیاں کوں چانس ݙیون، ٻہوں اچھے ہن پئے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، صحیح۔ میرٹ تے پاون تاں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ مطلب میرٹ تے پاون تاں ٻہوں ہی اچھے نوجوان ہن جیڑھے کائنی کھیݙ رہے۔ جی ہاں۔ جی ناظرین، اے تاں تساں سݨدے پئے وے استاد الفت عباس نال، جیڑھے کہ کوٹ سلطان نال تعلق رکھیندن۔ او طارق جلبانی ہن کوں یا جتنے پلیئرز کھیݙدے پئن، انہیں کوں اے پیغام ݙیندے پئن کہ تساں نویں چہرے کوں، نویں نوجوانیں کوں موقع ݙیو، تاکہ تساں تاں اڄ کھیݙسو، کل سال 2، 3، 10 سال دے بعد بس کر ویسو، تاں تہاݙے بعد ہی تہاݙے جیہاں کوئی پلیئر نکل آوے۔ تاں میں تمام دوستیں کنے اپیل کریساں کہ ایں ساݙی ویڈیو کوں شیئر کریسو اور نال نال ساݙے یوٹیوب چینل حاجی اکرم منگلا کوں وی ضرور سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔